يمتلك شيء، وهذا ما يزعجني صراحة. تتويج المنتخب المغربي أقل من 20 سنة بكأس العالم بعملاق إفريقيا، لقبين في ظرف 100 يوم. ألف مبروك المنتخب المغربي أقل من 20 سنة، هذا الإنجاز التاريخي. المنتخب المغربي. مفاجأة كبرى لحد الآن بالفوز على المنتخب الأرجنتيني. الجميع أشاد بطريقة لعب المنتخب المغربي. اللي وضع تقريبا bloc médium ودافع به، ودفع المنتخب الأرجنتيني أنه يلعب كرة طويلة. المنتخب المغربي هو بطل العرب بكل جدارة واستحقاق. كان الوحيد القادر على جلب هذه الألقاب بفضل حنكته، بفضل صرامته، بفضل خبرته، وبفضل دهائه التكتيكي. واحد من المدربين الأكفاء أيضا. نعم، تتويج مستحق. محمد قدم مباراة كبيرة، خاصة من الناحية التكتيكية، وين شفنا اللاعبين كانوا في أماكنهم. نشوفوا يعني المباراة تاع اليوم، نشوفوا الطريقة اللي لعب بها. المنتخب المغربي. يلعب كره نظيفه، يعرف كيفاش يخرج بالكره. طريقه اللعب، شفتوا كيفاش، خاصة الكرات العموديه. شوف remarquer كيفاش الاهداف كيفاش تسجلوا. كره القدم نظيفه. نظيفه، نعم. ما كاش. ماهوش فريق اندفاع بدني ولا يلعب كره نظيفه، صح. contre-attaque ولا démarrage direct اللي يلعبوا longue passe ولا كذا، يخرج l'attaquant وحده يماركي. non، بصح كيفاش تماركي ال premier but؟ لهذا شغل تزعف شويه، تضيق لك، parce que مباراة باش يدخلوا بها للتاريخ. المنتخب المغربي مسيرة حافلة وألقاب كثيرة. اليوم هناك فرق واضح في المستوى. بطل القارة الإفريقية دهس كل الأندية التي واجهها. هناك فرق في، وإنما لعب حسب إمكانياته ولعب بذكاء لاعبيه وبخبرة مدربه. شيء مؤسف أي نعم، لكن الصور هي التي تتحدث عن نفسها. لذلك علينا أن نركز في حديثنا على هذا الفوز ولا هذه الفرحة ولا هذا العرس، ولا نتوقف عند السلبيات التي قد يريد يعني المنافس أن يقودنا يعني لإخراجنا من قوقعة الفوز والانتصار والفرحة. المدرب اللي دارها لهم، المدرب دار لهم tellement motivaهم قبيله. انا على حسب واش فهمت بالعربيه، c'est tactique، technique هذيك، motivaهم à bloc. كما motivaهمش bloc، ال joueur هذا اللي قاسوا ال gardien بال genou الاخر، كان ما يرميش روحه هكذاك، يرمي رجله ولا s'éviter الشوط، mais tellement motivaهم رايحين même تقطع راسو يروح خلاص. شغلهم bobinaهم راحوا. Donc les supporters، c'est une bonne chose، ولكن tout ça sur le plan tactiquement تكلمنا عليها. رونار il a fait ce qu'il pensait être bien، tant mieux pour lui. ولكن هنا وين على حساب رايي انا، هنا شكون اللي غلط شوية هنا في الارجنتين؟ هنا المدرب تاع الارجنتين اللي حيرني شويه. حابين يرجعوا الجميل ديال المدرب تاعهم. La manière اللي كان يتكلم بها، التحفيز، قال لك جاونا دموع، شغل بكانا. Y avait une très forte émotion ميدو في le discours de motivation اللي داروا قبل المباراه. شوف، يقول لك يعني هاو مدرب معنا هنا ويعرف هذا الشيء، يقول لك la deuxième mi-temps c'est pour les entraîneurs et on l'a vérifié aujourd'hui. شفنا هذا، شفنا الشوط الاول بين الارجنتين شفنا كانت سيطرة شبه مطلقه للارجنتين. يعني d'ailleurs سجلوا زوج هدفين نحاهم الفار. لكن في الشوط الثاني غير la stratégie تاعو، وهذيك استراتيجي جابت ثمارها، لانه شاف، درس نقاط الضعف تاع الارجنتين في الشوط الاول. ميدو، شوف الهدف الاول، الهدف الثاني، نظن رايح يخرج parmi top five تاع les meilleurs buts de la Coupe du monde. كيفاش تلاعب بالدفاع تاع الارجنتين.